الحسين الغريب الغريب الحسين، حسين الشهيد الشهيد. بلوچستان جي راڄڌاني ڪوئيٽا ۾ ماهه محرم دوران امن امان جي صورتحال کي برقرار رکڻ لاء ڪوئيٽا پوليس پاران سيڪيورٽي پلان جاري ڪيو ويو آهي. D I G Quetta Abdul Razzaq Cheema press conference ڪندي چيو ته شهر ۾ 53 امام بارگاهون ۽ 18 تڪيا آهن جن کي تحفظ لاء مڪمل انتظام ڪيا ويا آهن. 7 محرم جي ماتمي جلوس جي سيڪيورٽي لاء 3000 پوليس اهلڪارن کان سواء ايف سي جو پڻ وڏو انگ موجود هوندو. هن چيو ته ماتمي جلوسن جي گذرگاهن تي 50 سي سي ٽي وي ڪيمرائون نصب ڪري I G office ۽ C C P O office ۾ control room قائم ڪيا ويا آهن. همارا جو ڪميونيڪيشن ڪا طريقه ڪار هي وو همارا جوائنٽ ڪنٽرول روم يهان بنتا هي اور ايڪ همارا control room I G office ۾ بنتا هي. آئي جي آفس ۾ ٽريڊيشنلي چيف منسٽر هوتي هين تو وو بيٺتي هين، ڪور ڪمانڊر صاحب آتي هين، چيف سيڪريٽري صاحب آتي هين، باقي سينئر افسران آتي هين، وو اسڪرينز هماري سامني لگي هوتي هين، اس ڪو واچ ڀي ڪر رهي هوتي هين اور اس سي همين ڪوئي نه ڪوئي چيز ڪي توجه ڀي دلا رهي هوتي هين اور سارا دن وو بيٺتي هين تاڪه يه بلوچستان مين هي يه هوتا هي اور ڪهين نهين هوتا. يه ايڪ سينس آف ذمه ريسپانسبلٽي اور ذمه داري ڪا احساس هي ڪه اگر ڪوئي ايسا بڙا واقعه هو جائي جس مين هينڊل ڪرنا هو تو يه نه هو ڪه جي چيف سيڪريٽري ڪهان هي اور آئي جي ڪهان هي اور ڪمانڊانٽ اور آئي جي ايف سي اور ڪور ڪمانڊر يه ساري لوگ ايڪ جگه پي اس طرح موجود هوتي هين. هن چيو ته عاشور جي ڏينهن تي مرڪزي ماتمي جلوس جي سيڪيورٽي لاء 5000 پوليس اهلڪار ۽ ايف سي مقرر هوندي. جلوس جي گذرگاهه علائقن ۾ رهائشي ماڻهو پنهنجي گهرن ۾ ڪنهن به اجنبي توڙي مهمان کي ترسائڻ تي هڪ ڏينهن لاء پابندي هوندي. ڊي I جي وڌيڪ چيو ته يوم عاشور تي جلوس جي نهر ٿي وڃڻ تائين موبائل نيٽ ورڪ کي بند رکڻ لاء وفاقي حڪومت کي لکيو ويو آهي. ڪئميرامين ياسين بلوچ سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Quetta.